السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم صديقاتي أصدقائي متتبعي قناة ليلى للدعم المدرسي لو فرونسي براتيك للسنة السادسة من التعليم الابتدائي Remédiation et consolidation page 42-43. Grammaire. L'objectif ديال cours ديال اليوم utiliser correctement la phrase nominale, la phrase verbale et l'adjectif qualificatif. نستعملوا بطريقة صحيحة الجملة الاسمية la phrase verbale هي الجملة الفعلية et l'adjectif qualificatif اللي هو النعت. غادي ندوزو لقراءة النص من بعد غادي نمروا للإجابة عن الأسئلة. Les mystères des Mayas. Les observateurs minutieux des astres, s'inspirant des découvertes et des idées qu'ils ont héritées des civilisations plus anciennes, les Mayas ont maîtrisé l'astronomie, mis au point des calendriers perfectionnés, inventé une écriture hiéroglyphique. Architecture monumentale. Cette civilisation s'est aussi distinguée par son architecture cérémoniale, prolifique de détails et d'ornements, et notamment par ses temples pyramides, ses palais et ses observatoires, tout construit son outil de métal. Habiles fermiers. Les Mayas défrichaient de vastes étendues de forêts tropicales et bâtissaient là où l'eau de surface était rare, d'immenses réservoirs souterrains d'eau de pluie. Elle savait aussi fabriquer tissus et poteries et tracer des routes parmi les jungles et les marais pour tisser de vastes réseaux d'échanges commerciaux avec des peuples lointains. غادي نعاودوا القراءة النص وغادي نشرحوا étape par étape. Les mystères des Mayas. أسرار المايا. Les observateurs minutieux des astres هما المراقبون الدقيقون ديال les astres هما النجوم. S'inspirant des découvertes et des idées qu'elles ont héritées des civilisations plus anciennes, هي مستوحى من الاكتشافات والأفكار اللي ورثوها على من ورثوها من الحضارات القديمة. Les Mayas ont maîtrisé l'astronomie. يعني المايا كانوا كيتقنوا علم الفلك. Mis au point des calendriers perfectionnés. وطوروا تقويمات متطورة. Et inventé une écriture hiéroglyphique. واخترعوا الكتابة الهيروغليفية. Architecture monumentale. العمارة ولا المعمار الضخم. Cette civilisation est aussi distinguée par son architecture cérémoniale. يعني تميزت هذه الحضارة قالك أيضا باش بعمارتها الاحتفالية الغزيرة prolifique de détails et d'ornements. يعني الغزيرة باش بالتفاصيل اللي هما des détails و d'ornements هما الزخارف. Et notamment par ses temples pyramides. وعلى وجه الخصوص notamment بمعابدها الهرمية. المعابد على شكل هرم. Ses palais قصور ديالها. Des observatoires هما المراصد. Tout construit son outil de métal. يعني كلها تبنات بدون أدوات معدنية. ما كانوش كيبنيوها بأدوات معدنية. Habiles fermiers. مزارعون ماهرون. Les Mayas défrichaient de vastes étendues de forêts tropicales. المايا قالك أزالوا مساحات شاسعة من الغابات الاستوائية كانوا كيزولوها. باتيسي لا وبناو في داك القنت في داك البلاصة لو دو سيرفاس ايتي رار. داك البلاصة كان فيها الماء كان فيها المياه السطحية كانت نادرة ما كانش الماء بزاف. شنو بناو دي مونس ريزيرفوار سو تيران دو دو بلوي. خزانات كبيرة ولا هائلة تحت الأرض سو تيران من المياه والأمطار من المياه ديال الأمطار.
et savait aussi fabriquer tissus et portraits. كانوا كيعرفوا أيضا كيفية صنع الأقمشة les tissus et portraits الفخار. et tracer des routes parmi les jungles et les marais. وكانوا الطرق ديال التتبع بين الأدغال والمستنقعات. كانوا كيتخاسيو الطرق باش يدوزو في وسط داك الأدغال والمستنقعات. pour tisser des vastes réseaux d'échanges. هادشي كامل لنسج شبكة قالك واسعة avec des échanges commerciaux. les échanges commerciaux هي التجارة. les échanges commerciaux هي التجارة avec des peuples lointains مع الشعوب البعيدة. كانوا كيديروا الطريق باش يمشيو يتاجروا مع شعوب أخرى بعيدة. غادي ندوزو لي كيسيون ديال جو ميفالو. لا بروميير كيسيون: ce document est extrait واش d'une page web ولا d'un livre d'histoire ولا d'un magazine scientifique. الأجوبة عندكم تيكونوا دائما متقاربة، يعني التكست نقدروا نلقاو في ان باج ويب في الانترنت، والغالبية هي كنقدروا نلقاو في ان ليفر ديستوار كتاب ديال التاريخ. يعني الا درتو باج ويب غادي تكون صحيحه، الا درتو ان ليفر ديستوار غادي تكون صحيحه. مجله علميه شويه بعيده. لو تكست، لو تيب دو تكست اي ناراتيف ديسكريبتيف ولا ناراتيف ديسكريبتيف. واش سردي ولا وصفي ولا سردي وصفي في نفس الوقت؟ سردي وصفي. الجواب الصحيح هو الجواب رقم سي. علاش؟ لان التكست كيحكي لنا او ميم طون ال ديكري، كيحكي وكيوصف في نفس الوقت. السؤال رقم 3: relève les titres et les sous-titres. غادي نجيبو العناوين والعناوين الصغيرة. لو تيتر هو لي ميستير دي مايا، ولي سو تيتر هما داك العناوين اللي مكتوبة بالزرق. لي زوبسيرفاتور مينيسيو ديزاستر هذا السو تيتر الأول، اركيتكتور مونومونتال هذا الثاني، و ابيل فيرميي هذا هو السو تيتر الثالث، ابيل فيرميي. قالك de combien de paragraphes est constitué le texte. شحال كاينه من باراغراف في التكست؟ le texte est constitué de 3 paragraphes. مكونه من 3 ديال لي باراغراف، 3 ديال الفقرات. غادي ندوزو للسؤال الخامس: souligne les phrases nominales. غادي نسطرو على لي phrases nominales en vert بالاخضر et les phrases verbales en rouge. غادي ندوزو نشوفو لي phrases nominales لي phrases verbales. عندنا العناوين، والعناوين الصغيرة كلهم تيكونوا دي فراز نومينال، ما فيهاش هادي الشكل. عندنا لي ميستير دي مايا، ما كاينش عندنا هنايا ان فيرب، دونك لا فراز ايت اون فراز نومينال، ما كيكونش فيها الفعل. لي زوبسيرفاتور مينيسيو ديزاستر، ما عندناش هنايا فعل، دونك سي اون فراز نومينال. اركيتكتور مونومونتال، ما عندناش فعل، دونك فراز نومينال. ابيل فيرميي سي اون فراز نومينال، يعني العناوين الصغيره كلهم دي فراز نومينال. عندنا الجمله بصفه عامه كتبدا لنا بار ماجيسكول وكتسالى لنا بار ان بوين. يعني غادي نشوفوا الجمله هنايا باش بدات لنا بار ماجيسكول وسالات لنا، ما عندناش هنا بوين، عندنا حتى الاخر. يعني هذه الفقره هذه كامله جمله واحده. s'inspirant des découvertes et des idées qu'elles ont héritées، هذا هو الفعل. هذا فعل hérité مصرف لنا في لو باسي كومبوزي. دي سيفيليزاسيون بلوز انسيان دايرين لنا هنا غير فصيله، دونك الجمله مازال ما تسالاتش. لي مايا اون ميتريزي، الفعل الثاني. الفعل ميتريزي مصرف لنا في لو باسي كومبوزي. l'astronomie mis au point des calendriers perfectionnés et inventé une écriture hiéroglyphique. هذه النهايه ديال الجمله، هذه كامله جمله فيها جوج ديال الافعال. دونك سي اون فراز فيربال. غادي ندوزو لا فراز فيربال الثانيه. بدات لنا هنايا بار ماجيسكول وغادي تسالى لنا حتى النقطه، حتى هي هنايا ما عندناش نقطه، عندنا غير دي فيرغول فاصلات. غادي نساليو الجمله حتى النقطه. Cette civilisation s'est aussi distinguée. Et distinguer, le verbe distinguer مصرفنا في le passé composé, par son architecture cérémoniale prolifique de détails et d'ornements, et notamment par ses temples, pyramides, ses palais et ses observatoires, tout construit son outil de méta. يعني فيها فعل واحد. إذن هاد الجملة غادي نسطرو عليها من هنا حتى النقطة. عندنا فيها ان سول فيرب. إذن لا فراز est une phrase verbale، جملة فعلية. غادي ندوزو الجملة الفعلية الثالثة. بدات لنا من لي مايا، بدات لنا بار ان ماجيسكول وكملت لنا حتى لو بوين.
لا هنا عندنا جوج جمل لأنها هي عندنا جوج. Les Mayas défrichaient de vastes étendues de forêts tropicales et bâtissaient là où l'eau de surface était rare d'immenses réservoirs souterrains d'eau de pluie. هنايا غنحبسو. هنا سالتنا الجملة الأولى شحال عندنا فيها من verb. عندنا le verbe défricher وعندنا le verbe bâtisser و le verbe était. جملة فعلية فيها 3 ديال لي verb. غادي نبداو عاوتاني باغ ماجيسكول وغادي نمشيو نقراو حتى لاخر النص. هنا كملت لنا بنقطه. Elle savait aussi le verbe savoir. Elle savait aussi fabriquer, tisser et poudrer et tracer des routes parmi les jungles et les marais pour tisser des vastes réseaux d'échanges commerciaux avec des peuples lointains. من elle savait حتى lointain هذه كلها جمله فيها un seul verbe. دونك هنايا شحال عندنا جوج ديال لي فراز فيربال. عندنا جوج ديال الجمل فعليه. في الفقره الثانيه عندنا جمله وحده وفي الفقره الاولى عندنا جمله وحده. في الفقره الثالثه عندنا جوج ديال الجمل فعليه. السؤال رقم 6 entoure les adjectifs épithètes en verbe بالاخضر. غنسطروا على النعوت لي épithètes بالاخضر و les adjectifs attributs en rouge. Les adjectifs épithètes هما اللي تيكونوا directement liés le nom qu'ils qualifient. هما النعوت اللي تيكونوا لاصقين دائما في المنعوت. Les adjectifs épithètes هما اللي تيكونوا دائما liés directement le nom qu'ils qualifient. يعني النعت كيكون دائما لاصق لنا في المنعوت ما بيناتهم حتى حاجه. Par contre les adjectifs attributs تيكون عندنا ما بين النعت والمنعوت un verbe واحد الفعل اللي كيتسمى لنا un verbe d'état. فعل ديال الحاله كيسيباري لينا كيبعد لينا l'adjectif مع المنعوت مع لو نون كيكاليفي. النعت والمنعوت كيكون بيناتهم واحد الفعل. غادي ندوزو نشوفو في لو تكست. Les mystères des Mayas, les observateurs minutieux. observateurs minutieux. عندنا observateur هو المنعوت وباش نعتو لنا بالدقيق يعني هادو مراقبون دقيقون. يعني هاد minutieux هي l'adjectif و adjectif كي داير adjectif épithète حيت لاصق لنا ديريكتومون في لي observateurs. غادي نسطروا عليه بالاخضر غادي ندوروا عليه بالخضر. S'inspirant des découvertes et des idées qu'ils ont héritées des civilisations plus anciennes. Civilisation ancienne. باش نعتو لنا لي سيفيليزاسيون بانها قديمه. ما عندناش هنا فعل هذا غير اداه ديال المقارنه كومباريزون. عندنا هنايا سيفيليزاسيون مع ancien لاصقين ديريكتومون ما بيناتهمش واحد الفعل. دونك هذا سي ان ادجيكتيف épithète. غادي ندوروا على ancien بالاخضر. mise au point des calendriers perfectionnés. calendrier كي دايرين perfectionné. لي كالندري هما التقويمات متطوره كانت متطوره. يعني هنا ما بين كالندري و بيرفكسيوني ما عندنا حتى حاجه. دونك هاد بيرفكسيوني سي ان ادجيكتيف épithète. écriture كي دايره hiéroglyphique. écriture كي دايره hiéroglyphique. الكتابه الهيروغليفيه ما بيناتهمش هنايا ان verbe. دونك l'adjectif est un adjectif épithète. ما بين écriture و hiéroglyphique ما عندنا حتى حاجه. دونك hiéroglyphique هي l'adjectif و l'écriture هي le nom qu'elle qualifie. غادي ندوروا عليها حتى هي بالخضر. architecture monumentale. architecture monumentale عماره ضخمه ولا معمار ضخم. ما بين المعمار وما بين الضخم ما عندنا حتى حاجه. دونك l'adjectif c'est un adjectif épithète. Cette civilisation s'est aussi distinguée. Cette civilisation s'est aussi distinguée. يعني هذه الحضارة distinguée هي متميزة. تميزت هذه الحضارة تميزت. وعندنا ما بين الحضارة وتميزت شنو عندنا ان verbe اللي هو le verbe être مصرف لنا في le présent. Le verbe être c'est un verbe d'état من بين الافعال الاساسيين في الافعال ديال الحاله. غادي ندوروا على ديستانغي بالاحمر لانها adjectif attribut حيت بيناتها وبين لو نون كيل كاليفي عندنا واحد
le verbe اللي هو verbe d'état par son architecture cérémoniale prolifique. cérémonial prolifique. cérémonial احتفالي وغزير، يعني فيه بزاف ديال لي ديتاي. يعني ما بين architecture و cérémonial prolifique ما عندناش verbe. هذا c'est un adjectif épithète وهذا épithète. Et notamment par ces temples pyramides, ces palais et ces observatoires, tout construit son outil de métal. Habile fermier. fermier هما مزارعون كي دايرين sont habiles ماهرون. habile fermier ما عندنا حتى حاجة بيناتهم. donc هاد habile c'est un adjectif épithète. Les Mayas défrichaient de vastes étendues. les étendues مساحات كانوا vaste شاسعة. يعني ما بين étendu وما بين vaste ما عندناش ان verbe هنايا لاصقه فيها اللي لي ديريكتومون مع لو نون كي الكاليفي. دونك غادي ندورو على vaste بالاخضر لانه adjectif épithète. les forêts tropicales. forêt tropicale غابات استوائيه. نعتولنا الغابات بانها استوائيه، ما بيناتهمش فعل. ما قالكش الغابات كانت استوائيه، ما كاينش ان فيرب هنايا ديتا، ما كاينش فعل ديال الحاله. دونك غادي ندورو على تروبيكال بالاخضر لانها adjectif épithète. المياه لو دو سيرفاس ايتي رار، يعني الماء ديال السطح ايتي رار كان نادر. باش نعتولنا الماء بانه نادر، وهاد كان ايتي الماء كان نادرا. عندنا ما بين l'adjectif وما بين لو نون كي الكاليفي عندنا ان فيرب اللي كيتسمى لنا هذا لو فيرب اتر مصرف لنا بلان بارفي. جاي لو فيرب بين l'adjectif وبين لو نون كي الكاليفي جاي بيناتهم. دونك غادي ندورو على غا وغادي نقولو سي ان adjectif اتريبيو. علاش؟ حقاش بيناتو وبين لو نون كي الكاليفي عندنا واحد الفعل اللي كيتسمى لنا فعل ديال الحاله ان فيرب ديتا. عندنا دي مونس ريزيرفوار. لي ريزيرفوار نعتوها لينا الخزانات، نعتوها لينا بانها كانت هائله، هي امونس. جاينا النعت جاينا قبل المنعوت دابا، ولكن راه لاصق فيه لي ديريكتومون المنعوت، ما بيناتهم حتى حاجه. دونك غادي ندوروا على امونس وغادي نقولوا بانها ادجيكتيف épithète لانها لاصق ديريكتومون في المنعوت. pour tisser de vastes réseaux. نعتولنا لي ريزو بانهم vaste. دونك غادي ندورو على فاست وغادي نقولوا بانها adjectif épithète لحقاش لاصق ديريكتومون في ريزو اللي هي لو نون كي الكاليفي. les échanges commerciaux. مبادلات تجاريه échanges commerciaux. نعتولنا المبادلات بانها تجاريه. دونك هاد كوميرسيو غادي ندورو عليها بالخضر لانها لاصقه ديريكتومون في échange. ما كاين هنا حتى حاجه ما بيناتهم شي حاجه. كنقصد انا بشي حاجه ان فيرب اللي هو ان فيرب ديتا. Les peuples كانوا lointains. des peuples lointains. شعوب بعيدة. شعوب نعتوها لينا بأنها بعيدة. دونك ما بين l'adjectif و le nom كي الكاليفي ما عندنا حتى حاجة غادي ندورو عليها بالخضر وغادي نقولو c'est un adjectif épithète. très bien. غادي ندوزو لأسئلة جو consolide mes acquis. complète à partir de texte le tableau suivant. غادي نجبدو لي زادجيكتيف كاليفيكاتيف وغادي نقولوا لا ناتور ديالها. هما عطينا لا ناتور، يعني حنايا بهاد لا ناتور اللي عطينا غادي نمشيو نقلبوا على لي زادجيكتيف كاليفيكاتيف ونقولوا لا جوستيفيكاسيون. شنو هو التعليل؟ عندنا مينيسيو راه كاينه في التكست. لا ناتور ديالها ايبيتيت. علاش قلنا ايبيتيت؟ لانها لاصقه ديريكتومون لي ديريكتومون افيك لو نون كي الكاليفي. لاصقه نيشان في المنعوت ديالها اللي كانت اوبسيرفاتور. جو بونس observateur minutieux observateur ولا observateur minutieux ما بيناتهمش ان فيرب ديتا. distinguer c'est distinguer. attribut. علاش attribut؟ l'adjectif est séparé. النعت مفروق على لو نون par un verbe d'état. النعت مفروق على المنعوت باش بان verbe d'état بفعل ديال الحاله. داكشي علاش قلنا attribut. ancienne قلنا épithète. علاش قلنا épithète؟ انا بدلت لكم هنا لا جوستيفيكاسيون. لابسونس ديال الفيرب ديتا، غياب فعل الحاله. مي ما تيكونش عندنا فعل الحاله l'adjectif est épithète. وهنايا rare et rare. attribut. علاش قلنا attribut؟ existence d'un verbe d'état، الوجود ديال فعل الحاله.
جاينا ما بين النعت والمنعوت جاينا واحد لو فيرب اللي كيتسمى لنا ان فيرب ديتا. غادي ندوزو دابا الكونجوغيزون، مراجعه ديال الكونجوغيزون. L'objectif ديال لو كور utiliser correctement le présent de l'indicatif ou l'imparfait. غادي نستعملو بواحد الطريقه صحيحه لو بريزون الحاضر و l'imparfait اللي هو الماضي. غنقراو لو تكست ديالنا وغادي نشرحوه وغادي ندوزو نجاوبو على الاسئله étape par étape. Certes, à l'époque, le monde n'était pas entièrement plongé dans les ténèbres, mais au sein d'une civilisation qui s'étendait de l'Espagne à la Chine, les rayons lumineux des découvertes et des inventions brillaient de mille feux. Bibliothécaire, permettez-moi de vous présenter Ibn al-Haytham, un grand homme de science dont les travaux menèrent à l'invention de l'appareil photo. Vous avez inventé l'appareil photo? J'ai jeté les bases de l'appareil photo moderne en expliquant comment nos yeux fonctionnaient. En fait, j'ai découvert comment on pouvait projeter une image sur une autre surface à travers un petit trou. Dans une pièce sombre, pièce que l'on appelle chambre noire. Bibliothécaire, songez à toutes les choses auxquelles cette découverte a donné naissance. La photographie, le cinéma, tous deux sont basés sur le même principe. غنعاودو القراءة ديال التكست ديالنا. Certes à l'époque, certes هي بالتأكيد، à l'époque في ذاك الوقت، في ذلك الوقت ولا في ذلك العهد. Le monde n'était pas entièrement plongé dans les ténèbres. يعني العالم ما كانش غارق تماما في الظلام، les ténèbres هو الظلام. Mais au sein d'une civilisation qui s'étendait de l'Espagne à la Chine، لكن داخل واحد الحضارة اللي كانت منتشرة من إسبانيا إلى الصين، les rayons lumineux des découvertes et des inventions brillaient de mille feux. يعني سطع ضوء الاكتشافات والاختراعات. ميل فو هي ألف ضوء. هذا تعبير مجازي باش يقول لنا بلي الاكتشافات والاختراعات في ذاك الوقت كانت كثيرة وقيمة. لو بيبليوتيكير هو أمين المكتبة، قال لهم permettez-moi de vous présenter ابن الهيثم. اسمحوا لي باش نعرفكم بابن الهيثم ولا نقدم لكم ابن الهيثم. un grand homme de science، رجل علم عظيم، dont les travaux menèrent à l'invention de l'appareil photo، للأعمال ديالو أدت إلى اختراع الكاميرا. وقال له vous avez inventé l'appareil photo، واش اخترعتي l'appareil photo؟ قال له j'ai jeté les bases de l'appareil photo moderne، يعني أسس وضع غير الأسس ديال الكاميرا الحديثة. كيفاش؟ en expliquant comment nos yeux fonctionnaient، شرح لنا من خلال شرح كيف تعمل الأعين ديالنا كيفاش كتعمل. en fait في الحقيقة j'ai découvert comment on pouvait projeter une image sur une autre surface à travers un petit trou dans une pièce sombre، pièce que l'on appelle chambre noire. شنو دار في الحقيقة؟ قال لك اكتشفت كيف يمكننا عرض صورة غادي نعرضوها une image sur une autre surface، على سطح آخر à travers un petit trou، يعني من خلال واحد الثقب صغير، في مجال مظلم dans une pièce sombre. وهذا المجال كيتسمى لنا الغرفة المظلمة. هادشي غادي تشوفوه في النشاط العلمي. لو بيبليوتيكير أمين المكتبة قال لهم songez à toutes les choses auxquelles، يعني فكروا في كل الأشياء auxquelles cette découverte a donné naissance، اللي ولدها هذا الاكتشاف. بحالاش؟ بحال لا فوتوغرافي التصوير، يعني هذا الاكتشاف اللي اكتشفوا لنا ابن الهيثم هو اللي ادانا باش يكتشفوا، هو اللي عطى واحد لي باز، اللي عطى واحد الأسس
العلم الآن باش يكتشف لنا التصوير لو سينما tous les deux sont basés sur le même principe. يعني هاد الجوج اللي كيقوموا على نفس الأساس ولا على نفس المبدأ اللي هو السينما والتصوير كيقوموا لنا على نفس المبدأ. غادي ندوزو نجاوبو على لي كيسيون. quel est le genre de document؟ إلا كنا شفنا الفيديو في المرة السابقة واش سي ان ريسي ولا ان ديالوغ ولا بويم، واش رواية ولا حكاية، وهنايا ديالوغ هو حوار وان بويم هو قصيدة. سي ان ديالوغ، كاين واحد الحوار ما بين التلاميذ وما بين البيبليوتيكار وما بين العلماء اللي جاو لنا. السؤال الثاني كيلي لو تيب دو سو دوكيومون، شنو هو النوع ديال هاد الدوكيومون، واش ناراتيف ولا ديسكريبتيف ولا ناراتيف ديسكريبتيف، واش سردي ولا وصفي ولا سردي وصفي. لو تيب ديال الدوكيومون هو سردي وصفي، كيوصف لنا وكيسرد لنا في نفس الوقت. لو تيكست بارل دان ايفينمون، واش كيهضر على واحد الحدث، واش في لو باسي في الماضي ولا في لو بريزون ولا في لو فيوتور ولا في الحاضر ولا في المستقبل. لو تيكست كيهضر لنا على واحد الاحداث اللي كانت في الماضي في لو باسي. تري بيان. En binôme, souligner les verbes conjugués dans le texte. En binôme يعني ثنائيا غادي نسطروا على الافعال اللي كاينه في لو تيكست. غنعاودو نقراو النص وغادي نشوفوا الافعال. Certes, à l'époque, le monde n'était. هذا le verbe être مصرف لنا في l'imparfait. Plongé dans les ténèbres, mais au sein d'une civilisation qui s'étendait. S'étendait, le verbe s'étendre مصرف لنا في l'imparfait. De l'Espagne à la Chine, les rayons lumineux des découvertes et des inventions brillaient. Briller هي كانت كتضوي. Le verbe briller مصرف لنا في l'imparfait حيت هنايا عندنا AIENT. Permettez-moi. Permettez, c'est un verbe qui est conjugué في le présent. De vous présenter Ibn Haytham un grand nombre de sciences dont les travaux menèrent. Le verbe mener مصرف لنا في le passé simple. Vous avez inventé, avez inventé. Le verbe inventer مصرف لنا في le passé composé. J'ai jeté. Le verbe jeter مصرف لنا في le passé composé puisqu'il se compose de deux parties كيتكون من جوج ديال لي بارتي. هذا كيتسمى لنا le participe وهذا كيتسمى لنا l'auxiliaire. Les bases de l'appareil photo moderne en expliquant comment nos yeux fonctionnaient. Le verbe fonctionner مصرف لنا في l'imparfait اللي عندنا. علاش؟ باش عرفنا مصرف لنا في l'imparfait عندنا terminaison AIENT. En fait, j'ai découvert, اكتشفت. Le verbe découvrir مصرف لنا في le passé composé لان هنايا كنشوفوا مكونه من جوج ديال الافعال. هذا كيتسمى لنا participe وهذا كيتسمى لنا verbe auxiliaire. Pouvez, le verbe pouvoir مصرف لنا في l'imparfait حيت كيتسالى لنا بالترمينيزون ديال l'imparfait اللي هي AIT. Appel, verbe appeler مصرف لنا في le présent. Songer, songer, songer c'est le verbe songer مصرف لنا في l'impératif. حقاش ما عندناش هنايا لو برونون بيرسونيل، ما عندناش هنايا السوجي ضاربين عليه. سونجي فكروا. علاش؟ لان امين المكتبه نصح داك الاطفال قال لهم سونجي فكروا. دونك راه عطاهم واحد ان كونساي. ا دوني، لو فيرب ا دوني هو لو فيرب لانفينيتيف ديالو هو لو فيرب دوني مصرف لنا في لو باسي كومبوزي. سون بازي هو لو فيرب بازي مصرف لينا le passé composé puisqu'il se compose de deux parties. في جوج ديال لي بارتي، هذا لو بارتيسيب وهذا لوكسيليير. غادي ندوزو نجاوبو على الاسئله ديالنا. عطاونا واحد الطابلو اللي قالوا لنا غادي نعمروه بلي فيرب اللي مصرفين في باسي كومبوزي ولي فيرب اللي مصرفين لنا في لامبارفي. نجبدو لي فيرب اللي مصرفين لنا في لو باسي كومبوزي هما افي انفونتي اي جوتي اي ديكوفير ا دوني والسون بازي. علاش قلنا ماضي باسي كومبوزي هو ماضي مركب؟ علاش قلنا مركب؟ لانه كيتركب لينا من جوج ديال الافعال، في جوج الافعال. الاول كيتسمى لنا اوكسيليير، فيرب اوكسيليير فعل مساعد، والثاني كيتسمى لنا لو بارتيسيب باسي.
وعندنا l'imparfait اللي ديجا قشفناه. عندنا le verbe était, s'étendait, brillait, fonctionnait et pouvait. عطاونا في السؤال السادس comment on forme chaque temps. يعني كل طون اللي هو لو باسي كومبوزي و l'imparfait كيفاش كنركبوا هاد لو طون. pour mettre un verbe au passé composé باش نديرو واحد لو verbe نصرفوه في لو passé composé في الماضي المركب il faut choisir le bon auxiliaire. خاصنا نختارو l'auxiliaire الصحيح. واش l'auxiliaire être ولا l'auxiliaire avoir على حسب لو verbe. كاين لو verbe اللي كيمشي لنا معاه l'auxiliaire être كاين لو verbe اللي كيمشي لنا معاه l'auxiliaire avoir et le conjuguer au présent. يعني هاد l'auxiliaire كنصرفوه في présent. Ensuite, il faut mettre le verbe à conjuguer au participe passé. كنشدو الفعل اللي غادي حنا نصرفوه وغادي كنشدو حنا الفعل اللي عطينا نصرفوه وكناخدو وكنديرو له لو participe passé. وقالوا لنا في السؤال السادس فوقاش كنستعملوا كل فيرب. وقلنا بعدا الطريقه ديال الفورماسيون ديال لو فيرب كي كنديرو نفورميوه كنشدو لو باسي كومبوزي كنقسم لنا جوج الافعال. soit être ou la avoir كيتسمى لنا auxiliaire verbe auxiliaire كنصرفوه في présent و le verbe اللي عطاونا نصرفوه كنديروا له البارتيسيب ديالو. وهذا البارتيسيب ساهل الا كان verbe de premier groupe كنحيدوا له er وكنديروا accent بحال le verbe inventé عندنا هنا كمثال. c'est un verbe de premier groupe كيتسال لنا ب er في l'infinitif. صرفنا معاه le verbe avoir وحيدنا له er ودرنا accent. وكذلك le verbe jeter كذلك verbe donner كذلك verbe baser. les verbes de deuxième groupe كنحيدو لهم er وكنديرو i بحال le verbe finir نقولو j'ai fini حيدنا er ودرنا i. les verbes de troisième groupe ce sont des verbes irréguliers. هادوك خصنا نحفظوهم ما عندهمش واحد القاعده عامه. دابا غادي ندوزو قالك علاش كنستعملو le passé composé est utilisé pour parler d'une action précise. كنستعملوا le passé composé كنهضروا على واحد الحدث واحد l'action اللي هي précise et achevée. précise اللي هي مضبوطه بالتاريخ ديالها معروف et achevée منتهيه سالات واحد l'action اللي هي دازت. دابا غادي ندوزو comment on forme l'imparfait. كيفاش كنديروا نصرفوا واحد الفعل في l'imparfait. L'imparfait se forme pour tous les groupes sur le radical de la première personne du pluriel de l'indicatif présent, auquel on ajoute les terminaisons. Je nous dire pour tous les groupes, les verbes de premier groupe, deuxième groupe, troisième groupe, sauf quelques exceptions. Les exceptions ما غاديش نهضروا دابا عليهم. حنا كنهضروا على en général. كنصرفوهم في البريزون في نو. كنصرفوهم في البريزون هاد لو فيرب بحال الفيرب chercher غادي نصرفوه في لو بريزون في نو cherchons. غادي ناخدو داك cherche وغادي نحيدو او ان اس وهذيك cherche غتولي لنا هي لو راديكال. وغادي نزيدوهم لي تيرمينيزون د لامبارفي بحال ا اي اس ا اي اس ا اي تي اي او ان اس اي او زد ا اي او ان تي. غناخدو مثال. Un autre verbe de deuxième groupe, le verbe finir. Finir, غادي نصرفوه في نو في البريزون نو finissons وغادي نحيدو او ان اس غتبقى لنا فينيس وغادي نزيدوها finissez, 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 finissions, finissiez et finissez. وفوقاش كنستعملو l'imparfait on l'utilise pour parler d'une action en progression dans le passé. كنستعملوا l'imparfait pour décrire باش نوصفوا. pour parler d'une action en progression اللي كنهضروا على واحد l'action en progression كان عندها واحد التطور فاش في لو passé. très bien. اللي بغى يراجع l'imparfait راه حنا ديجا درنا عليه ان فيديو ديال خاص conjugaison باش تفهموه مزيان. غادي ندوزو les autres questions. Je consolide mes acquis. Conjugue au passé composé et à l'imparfait. غادي نصرفوا في le passé composé وغادي نصرفوا في l'imparfait هاد لي فيرب اللي عطاونا. غادي نبداو حنا نصرفوهم في passé composé وغادي ندوزو نصرفوهم كاملين في l'imparfait.
Le verbe inventer, c'est un verbe de premier groupe. قلنا غادي نزيدوه l'auxiliaire être ou la avoir وغادي نديرو participe passé ديال inventer. Inventer verbe de premier groupe. غنحيدو لها وغنزيدو لها accent باش نديرو le participe ديالها. وغادي نزيدوه le verbe avoir مصرفنا في le présent. J'ai inventé, tu as inventé, elle a inventé, nous avons inventé, vous avez inventé, elles ont inventé. صرفنا verbe avoir في البريزون و le participe passé ما كيتبدلش الا حدنا بقى لنا هو لو ميم. inventer حيدنا غير وزدنا accent. Le verbe découvrir. Le verbe découvrir c'est un verbe de troisième groupe. خاصنا نردو البال. verbe de troisième groupe ما كيديرش ما كيتبعولناش نفس القاعده. دونك درنا لو participe passé ديال découvrir هي découvert. وغادي نصرفوه مع لو فيرب افوار مصرفنا في لو بريزون. جي ديكوفير. هاد جي غنحيدو هاد غادي نديرو ابوستروف وغادي تجينا جي ديكوفير. tu as découvert, il a découvert, nous avons découvert, vous avez découvert, elles ont découvert. Le verbe se baser, c'est un verbe pronominal. ولكن كيسالينا ب ار غادي نحيدو ار وغادي نديرو اكسون باش ناخدو البارتيسيب ديالها وغادي نصرفوه كاع لي فيرب برونومينال كيتصرفوا لنا مع لو فيرب اتر. غادي نقولو جو مو سوي بازي انا اللي تبازيت جو مو سوي بازي. tu t'es basé, elle s'est basée, nous nous sommes basés, vous êtes, vous جوج المرات ونونو جوج المرات. vous êtes basés, elles sont basées. إلا لاحظنا هنايا في الجمع ملي كيتصرف لنا لو فيرب مع افوار كيبقى لنا بنفس الصفه في الجمع ولا في المفرد بحال مؤنث ولا مذكر. إلا تصرف لنا الفيرب مع ان فيرب ديتر لا تصرف لنا الفعل مع فعل مساعد ديال اتر. في الجمع كنزيدو له اس في المؤنث كنزيدو له ال ساكورد كيتبع لنا لو برونون اللي كنهضروا عليه كيتبع لنا الضمير. الفعل ملي كيتصرف لنا مع اتر كيتبع لنا الضمير بحال ملي قلنا هنايا نو في الجمع زدنا اس ملي قلنا فو زدنا اس ملي قلنا إل ولا ال افيك اس زدنا اس. ولكن الا صرفنا مع هذه هنايا غادي نزيدو الا صرفنا غير مع ال ديال المؤنث غادي نديرو اكسون غادي نديرو وحده اخرى ديال المؤنث عاد غادي نزيدو اس. وهنايا الا صرفنا مع هذا ال هذه ديال المؤنث خصنا نزيدو وحده اخرى ديال المؤنث. كنظن بلي مفهوم. غادي ندوزو لو فيرب اتر. جي ايتي لو فيرب اتر البارتيسيب ديال اتر هي ايتي. جي ايتي تصرفنا مع لو فيرب افوار دونك كيبقى لنا هو ما كيتبدلش. J'ai été, tu as été, elle a été, nous avons été, vous avez été, elles ont été. Le verbe briller, غادي نحيدو ار وغادي نديرو accent puisque c'est un verbe de premier groupe. J'ai brillé, tu as brillé, elle a brillé, nous avons brillé, vous avez brillé, elles ont brillé. بقات لنا نفس الصفة. Le verbe pouvoir, c'est un verbe de troisième groupe. ما عليهمش قاعدة هذاك. Participe ديال pouvoir هو pu. J'ai pu, tu as pu, elle a pu, nous avons pu, vous avez pu, elles ont pu. في هاد الجو دائما خصك ملي كتكون عندنا اي كنحيدو هاد ما كيلتقيوناش مع ما كيلتقيش التقاء ساكنين نحذفوا ما سبق اللي هو هاد كنحيدو وكنديرو واحد لابوستروف كنقولو جي. دابا غادي ندوزو نصرفو هاد لي فيرب في لامبارفي. لامبارفي شنو قلنا كنحيدو لا تيرمينيزون كنصرفو الفعل مع نو في البريزون وكناخدو هذاك كيتسمى لنا لو راديكال وكنزيدو لي تيرمينيزون ديال لامبارفي. جانفونتي غادي نحيدو لو فيرب انفونتي غنحيدو وغادي نزيدو لي تيرمينيزون ديال لامبارفي. جانفونتي tu inventais AIS, il inventait AIT, nous inventions IONS, vous inventiez IEZ, il inventait AIENT. Le verbe découvrir.
غادي نصرفوه في نو نصرفوه في لو بريزون. نو ديكوفرون، غادي نحيدو او ان اس البريزون، غادي نشدو داك ديكوفر هي اللي بها غادي نزيدو لي تيرمينيزون ديال امبارفي. جو découvrais, tu découvrais AIS, il découvrait AIT, nous découvrions IONS, vous découvriez IEZ, il découvrait AIENT. Le verbe se baser غادي نحيدو ER وغادي هاد السو دائما ما ننساوش اننا نصرفوها حتى هي. Je me basais، انا اللي تبازيت. Je me basais، tu te basais، il se basait، nous nous basions، vous vous basiez، il se basait AIENT. Le verbe être, j'étais, tu étais, elle était AIT, nous étions IONS, vous étiez IEZ, ils étaient AIENT. Le verbe briller, غنحيدو ER، je brillais AIS، tu brillais AIS، il brillait AIT، nous brillions IONS، vous brillez IEZ، il brillait AIENT. Le verbe pouvoir, je pouvais, tu pouvais، il pouvait AIT، nous pouvions IONS، vous pouviez IEZ، il pouvait AIENT. وصلنا لآخر الدرس، كنتمنى تكونوا فهمتوا هذا الشيء. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.